بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر سٹی نیوز ءِ چاروکاں، منا شریف ابراہیم اور شما اے وہدی چارگا ئے گوادر سٹی نیوز ءَ۔ انچوش کہ شمارا معلوم ہے کہ حق دو تحریک ءَ کہ یک احتجاجی دھرنا جو کتگا، ہما وہدا 32 روچا کہ آئی ءَ وتی دھرنا داتگا۔ انچوش کہ شمارا معلوم ہے کہ 16 مارچ ءَ یک موٹر سائیکل ریلی بھی ہم کشگ بیتگا۔ 17 مارچ ءَ ملا موسی موڑا بگر تاں گوادر ءِ پورٹ ءَ تک ہزارانی تعداد ءَ گوں یک بلائیں روانکے کشگ بیتا۔ اور مولانا ہدایت الرحمان ءِ ہستیں مول مراد ہمشاں کہ گوادر ءِ دریا ءَ چہ ٹرالراں پاک کنگ بہ بیت۔ اشانی ہمے مطالبہ ایں کہ جب تک سمندر چہ ٹرالرنگ ءَ پاک نہ بی، مئے احتجاجی دھرنا بدستور جاری بی۔ نی بیا ما شمارا برے مردمانی ہیال لیکہ شمارا اشکنائینے کہ آ اے بابت ءَ ہستیں چی گوشنتے۔ الرحمن الرحیم۔ مئے دھرنا ءِ دومی روچ ایں۔ ما دھرنا ہمے خاطرا گوادر پورٹ ءِ گیٹ ءِ دیما دئیگا ایں کہ ٹرالر مافیا کراچی پورٹ بند کو، مارا چیلنج دا ساحل بلوچستان ءِ عوام ءَ را، نوجوانانا کہ ما آئی ءَ را بند کو اور ادارہ ءَ را بلیک میل کو کہ ما ساحل بلوچستان ءَ تاراج کنیں۔ بلے ما بھی چیلنج قبول کو کہ انشاءاللہ بلوچستان ءِ غیرت مندیں ماہیگیر و نوجوان ترا ساحل بلوچستان ءَ تاراج کنگ ءَ نیلاں۔ ما احتجاجاً گوادر پورٹ ءَ بند کنیں وتی جائز مطالباتانی واسطہ کہ پی ایم ایس ءَ ٹرالر مافیا ءَ اجازت داتا کہ بلوچستان ءِ ساحل ءَ تاراج بکنت۔ ما وتی حق ءِ واسطہ احتجاج کنگ ءَ ایں کہ ما ٹرالر مافیا ءَ ہچ صورت ءَ ساحل بلوچستان ءَ برداشت نہ کنیں۔ دھرنا ءِ مئے مقصد اش ایں کہ مارا گوں معاہدہ ءَ کتا بلوچستان ءِ سرکار ءَ ٹرالرانی بارڈر ءِ درستیں معاہدہ ءِ سرا عمل نہ بیتا۔ دومی اش ایں کہ سندھ ءَ ٹرالر مافیا ءَ غیر قانونی طور ءَ کراچی پورٹ ءِ چینل بند کتگاں۔ آ دز بیتگاں، آ سمندر ءَ و زر ءَ تباہ کنگ ءَ آں۔ ما شوکاریں، ما پہ ہمے خاطرا کہ استے وتی پورٹ ءَ دھرنا داتا۔ و آیانی دھرنا ءَ ایم ایس اے درستیں ادارہ آں شتا، آیاں گوں مذاکرات کتا، آیاں چاہ وارینتا، ما سرپد بیں۔ اے بھتہ خوری ءِ توکا ایم ایس اے و میرین ٹائمز بالکل گون آں۔ آ وت پرمائگا ایں اشاں کہ استے سمندری حیات ءَ تباہ بکنے بلوچستان ءَ۔ لہذا مئے دھرنا ہمیش ایں تانکہ مئے مطالبات منگ نہ باں و بدعہدی مارا گوں بیتا، بدعہدی خلاف کہ استے دھرنا۔ درستاں ساری گپ اش ایں کہ 32 روچ ءَ ما کہ دھرنا دات تو سرکار ہستے مئے گوما معاہدہ کتگا، وعدہ کتگا۔ تو پہلا ہستے مئے ڈیمانڈ ہمیش کہ ٹرالر مافیا خاتمہ بہ بی۔ ایشی ءَ چہ باوجود 3 ماہ گوستا ہستے مئے ہما کہ وعدہ کتگا آیانی سر عمل نہ کتا۔ ہمے وڑا کہ ہستیں ٹرالر مافیا ءَ اودا ہستیں قاسم پورٹ ءَ را بند کتا۔ آئی ءَ ہستیں پہ دزی، پہ دہشت گردی ہستیں بند کتا، ماہی نسل کشی واسطہ۔ ایم ایس اے و میرین ءَ اجازت داتا، ما ایشی ءَ شدید الفاظ ءَ گوں مذمت کنیں اور ما مرچی گوادر پورٹ بند کتا وتی حق واسطہ۔ انشاءاللہ مارا مئے حق ملی، نی ما پاد کائیں۔ چونکہ شما مردمانی ہیال و لیکہ گوش داشتاں کہ آیاں وتی ہیالات درشان کتاں اے بابت ءَ کہ آیاں شمارا چی گوشتے۔ بچارت گوادر سٹی نیوز ءَ اور کمنٹس وتی آرایاں الما گوما شیئر بکنیت۔